برای شما پیشنهاد میکنم مهاجرانی که در فدراسیون روسیه ما رو میبینید اولتر من خدا کنه که با پای شما خار نخلد و شما سلامت و بردم و سرپل به نزد فرزندانتون برگردید ولی خدای نکرده اگر شما از بیماری ستون مهره گریژا استراخاندروز و عموما هر بیماری که به میان ربط دارد اذیت میکشید حتما مراجعت کنید به دکتر بختیار که در نزد بازار صدوات شهر مسکو یک مرکز طبابتی هجامه کشاده است که شما در اکران معلومات بیشتر از مرکز طبابتی هجامه خواهید دید و همزمان ما بازم شرح بیشتر از مرکز طبابتی هجامه در جای اپیسان یعنی در جای شرح بیشتر میگذاریم و باور داریم که شما با رفتن به نزد دکتر بختیار پشیمان نخواهید شد. همزمان با همین شما میرسونیم که در اکران میبینید و در جای اپیسانی دکتر بختیار از رفت طبابت خودش ویدیو گزارش ها برای شما پیشنهاد میکند. من خودم شخصا چند از این ویدیو گزارش ها را دیدم، بسیار مفصل آنجا برای شما اطلاع میدهد که کدام نمود بیماری رو چگونه طبابت میکنند. خواهش میکنم به همین صفحه برادر بختیار هم آبونه شید و هم ویدیوهاش پیگیری کنید و برای دیگران پیشنهاد کنید. این صوفی را صوفی ها بگم او حضرت صوفی را در خطا بسیار آدمی پرهیزگار بدونه که ایتری سلک صوفیه را که پشمینه پوش باشه ایتری نبود. حضرت امام مسلمان ها بود. این صوفی را خچو خوش کرده رحمت الله علیه یعنی رحمت پروردگار بر علمایی که بعد صحابه پیغمبر می آیند و هم رحمت الله علیه رحمه الله هم خیلی میگن. یعنی امامی بزرگترین اماما بسیار بودن که در بین اماما از همه بزرگتر شد در اما عصر زمان هم حضرت بود است. قدام صوفی هم معنی صوفی چیه؟ اطراف کلمه صوفی خیلی بحثه. بعضی هم میگن که صوفی معنیش پشمینه پوش. صوف پشم گوسپند در زبان عربی. و متایی که ای پشم گوسپند تیار میشود همون را صوف میگن. متای صوف. انا که از بس که این صوفی ها متای پشمی میپوشیدن در تابستان زمستان به خاطری که ریاضت زیادتر بکشن خدا را زیادتر یاد کنن همین در تابستان و زمستان پشمی میپوشیدن. هم خاطر میگن صوفی شو گفتن. خود صوفی ها دعوا میکنن که میگن صوفی ای ریشه صوف ای بودم که از نعمت دنیا رو میتوبه مقصد ای پشت دنیا نمیگرده دویم با ذکر خدا مشغول ای آیسته آیسته دلش صاف میشود. دلش که صاف شد صوفی میشود که ای صوفی شراب آنگه شود صاف که در شیشه بماند اربعینه. همه چیلشینی و عزلت گرفتن به همین خاطره میگن ای ریشه صاف ای. ای اروپیچو میگن که صوفی ای ریشه همون صفیزم است که صوفیستایی ها در فلسفه مقصد اینو ستویک میگن به زمان روسی. اینا را همین نعمت دنیا رو میتوفتیان گویا که ای ریشه همون گرفته شدگی نه که گپی اروپیچو غلطه روشون از شد ای خچون میگن چچنو مقصد میگن شما میکامل دارن یا صوفی هم حقیقتا همین جریان در کافکاز جریان شوزیلی هم بسیار مشهور است. یک شیخ ابوالحسن شوزیلی بود اصلش ای مغرب ایران ای مراکش همین سلسله همین در همین کافکاز شمالی پنج شدگی یعنی یکی مقصد گرد میستن و تیز تیز قدم میزنن و یا حق یا هو گفته و بعضا قصدک میزنن همین همون سلسله شوزیلی های ای همون گرفته اگر مردو با مردو باشن هیچ اشکال نداره انشالله. برای که رقص مردانه رقصی که مثلا نمتری جنگی و دیگر اگر در محفل و معرکه ها در توی چیزا اگر مرد با مرد باشد زن ها با زن ها باشن یکان اشکال نداره انشالله. بخیره وسطه من بیسته اشتراک کدگیم در چیزاشون این خیلی میزنن چیزه میگم همه یگید که هستن در حرم در مدینه منوره در مکه مکرمه اینم تا وقتی گپ میزنی 10-15 آدم در گرد جمع میشه خونه سوخته اونم پلیسش اساسا پلیس هم نه همون امنیتشون مولای ساخت سرشون بستگی کو همون میوین اجازه نیست میگن من میکنم ایو در مدینه و در مکه هم رقصش نمیکنن یک کس لامشو گفتن هم نمیکنن مردمی با غیرت که هستن اوشو شد منو میخواد در دیگه میتاج مسجد نبوی هم تری کردن یک کس نزدیک نمیشه اسیشون
ما مردم نصیحت میکردیم اینمی بچه‌ها جمع میشیدن مسائل شرعی و سوال جوابی وابسته به حج میومدن خراسوتو که ممکن نیست اجازه نیست اینا امر معروف و معمول جنگی میکردن حضرت امور تماشا کرد من شما کرد سعی بوری اومدن من ان شاء الله بخیر Акҷо оно краска мекунанд, ҳина мекунанд. Краска мекунанд, барои сарш сафеда ҳина мекунанд. Ҳазрат биёед. Хуб аст кинҷаки саллаллоҳу алайҳи ва саллам вақте ки рӯзи фатҳи Макка падари Абубакри Сидиқади Абу Қуҳофара. И падари Абубакри Сидиқ рӯзи фатҳи Маккара ислом наоварда буд. Анам рӯзи фатҳи Макка мусалмон шуд, пеш пайғамбар да мерам калима азам мекунад. Баъд дасташ гирифт овардаш. Сарариш саб сафед. Хай ҳазрати Абубакр худаш ай 50 бола буд, тай 60 буд дар ҳаҷатил вадо. Падараш хеле калон буд. Ва ҳазрат гуфт ки ғайру шайбаҳу билхизо. Моҳои сафедча ранг кune тағйир битед. Ҳинақати. Ҳинақати баъд ҳазрати Абубакр Сидиқ сар риши падарша гирифт ранг кард. Ҳамин хотир ба хайр аст. ҳатто баъзиҳо мустаҳаб шам гуфтиянд. Агарчанде ки ай мустаҳаб гуфтана агар мубоҳ бигем дурусттар мешавад. барои худи пайғамбар накардааст. Хаяка ҳазрат эҳтиёҷ надошт. вақте дар 63 солагиш вафот кард, ҳамаги 17 то 20 ҳазрати Умар карданд, ҳина мекарданд. ҳазрати Усмону ҳазрати Али накардиянд. на ҳазрати Усмон ягон мӯи сиёҳ надошт, саб сафед буд ришиш. Неки ҳазрат то охира ҳина накардааст. ҳамин хотир агар бигем мубоҳ беҳтар аст. аммо барои мардҳора ранги сиёҳ иҷозат нест. пайғамбар аз ранги сиёҳ маън кард. Занакҳо дар рухсат аст, занакда мумкин нест. ҳазрат гуфт ғайру шайба билхизоф ваҷтанибу савоқ. мӯҳора сиёҳ кунед, чи мӯҳора ранг кунед, фақат аз ранги сиёҳ, сиёҳи дуқ эҳтиёт кунед, парҳез кунед. барои ҳамин рангҳои нами ҳинаӣ, рангҳои каштановӣ, русой, ана рангҳои чие дигар? ҳамиё дурустанд мақсад. ина рангҳои коричневӣ, шоколадни ё мешаванд. дамардакам. Дамардак. Мардак да гап рафтест. Барвақтан рӯйдум. Чӣ ба? Мӯйсари сиёна мунда. Ихшалай мӯйсаратоли чӯ када? Рангини чӣ бало? дар мазҳаби мо хуб торат ҳам мешаванд. Я ҳоҷӣ ба такяи ҳамун мушкҳои оби замзам айку ва ҳамун дар Мадина та ховай тоҷик. дар бараш я молики мазҳаб ҳамин қиррас кашида ховай. ба тахтаи пӯшт. Я вақт аз он шид. ӯ хест ира бедор карда гуфт ҳоҷ тавазза. гуфт чӣ мега? гуфту мега бира торат кар. ой хурасухта қадаш қиррас дорад, чӣ вақт торат намекина гуфт. ман гуфтумуш кам тари мега. ба гуфт ҳанафӣ, ано моликӣ гуфт. та ҳанафӣ гуфт. ман моликиам, дар мазҳаби мо хоб торат намешкана. неки мазҳаби шумо да хоби такязадагӣ торат намешкана. бира торат кар. ростут мега гуфтум. тугрия. ҳамин мазҳаб роҳу равиша ёхи дар мазҳаби мо ҳақиқатан мешкананд. оное ки меган намешкананд, меган пайғамбари худо саллаллоҳу алайҳи ва саллам саҳаро баъди намози таҳаҷҷуд баъди витр дроз мекашид, камтар хоб мекард. баъд мехист суната мехонд беторат. торат намекард. ҳатто баъзе ривоёте ҳаст ки байни суната фарзам ҳазрат андакак дроз кашидагиай. ана дар мазҳаби мо меган ки ҳамара ба пайғамбар қиёс карда намешавад. ҳазрат мегӯяд айная таномон вало яному қалби. чашмон хоб мекунанд, дилам бедорай. ҳамин мақсади шикаста шудани тора дар хоб ҳамин ки одам қича дига контрол карда наметавонад. имкон дора бодаш меброя. оли ҳамин агар хонада бачаҳои сулама хоб бошад, саҳар биёд дар авӣ ки ай бӯи гуза нафас кашида намешавад. неки дар ҳолати хоб, дар ҳолати бедорӣ қича контрол мекунад. дорам имкон дора ки бодаш бурмада боша, мегӯянд торат мешканад. аммо пайғамбари худо саллаллоҳу алайҳи ва саллам қалбаш ҳамеша бедор буд. ҳамеша мунтазири ваҳйи илоҳӣ буд. аз ҳамин хотир торати ӯ намешкана, ҳамаро ба ӯ қиёс карда намешавад. ҳай мо мераванд садқашу бишам, мебинанд ҳамин кора дига мебинӣ беторат бар. аз хондестия ё омина бланд гуфтана мебинанд, мебинӣ дига ҳавои шидан омина бланд меган. рафъи ядайна мебинанд. аҷиб мардумем да тез тақлид мекунем як корда.
هر کس به خودش مذهب داره، راه و روش داره. همون مذهب با دلیل حجت ثابت شدگی او صحبت کرد نیست. ادب رعایت کنی خوب نیست. اول کمی کاری ما خوبه. خدا رحمت کنم کبیر و مسافر کنه. او حقیقتا همی اصل بگیری مجاهد بدیان. در اون زمانهای سخت و وزبین با یک کلمه اوبول جامعه را اصلاح کرده بودن. هیچی را نمیدونستن. بچه همه ایش اوبول هست. و اینا همه اوبول به درجه میترسیدیم که ولی حرام میگو یک کس چشمش نمیپره خونه سوخته. چجوری اوبول؟ شوری مردم همه هم اوبول اساس نمیفهمید. نکی همه اوبول هایی نمیکرد. اونه کاراشو به حد درست بود بخیر. چه درست بود؟ مردم ادب داشتن، اخلاق داشتن. خیلی دکو کلاوی پروردگار را به تخته پیش بزنی و تلفن دست بگیری و بخونی. بعد میونه شکسته میبری راست بشتی. به حضور بشیم بخون. عجیب گپا داشتیم نه میگفتن عیناف پایو نمونه قرآن که او بالای. ما بولش موندن مونم به خاطر همین بود که هم قرآنی که میخونیم عیناف بالا باشه، پایو نباشه. لا بای. اگر دین راجنی قید کنی درست نیست. میگه غرض از مولود اگر هم امری به معروف باشه، تاریخ پیغمبر صحبت شود، اگر اطراف صفت پیغمبر صحبت شود، نور علی نور است. حدی اقل سنت ایش. روزی معین است که همین در کی باشه، کی باشه. باید هم معین نکنی. کی باشه. ماه مولود میگن که حضرت. اگه ماه مولود به این خاطر که در همون ماه حضرت تولد شده ماه ربیع الاول. باز میگم اگر همون فرق نداره در ماه ربیع الاول در هر کدام ماه ایمینای دین رجدن پیغمبر را قید کنی بدعت است. نه که وقتی که انا معرکه ماه مولودی را به خاطر آشنا کردن مردم با پیغمبر، حیات پیغمبر را بیان کردن، خیلی در ضمن به خاطر اون که با همون ذوق رغبت اشتیاق زیادتر شود، یگان نعت نشید نصیحتی خوندن نور علی نور ایشو یگان اشکال کی که باشه کدوم ماهی باشه کی باشه فرق نداره. فندشکر به بلاغت رسیده است. دویمش اگر ما بودو پیشتر زنش داده باشم زنش حامله شود. اگر به شرطی همین دو حالت نشود که بچه هم 15 را بود کرد حکم به بلاغتش میتن در شریعت دیگه بالغ میشه. که حوضی دیگه در جای جزت میتن 15 و 16 را برای همون خیلی مقصد همون ای نظری چی بگم قانونگذاری دنیاوی 18 های همون 18 کشید بهترش که تیزتر زنش بدی. اگر همین شرایط امکان باشه هرچی تیزترش همون بهتر های. و برای دیده است چه زمانی فسادی حرام های خدای نکرده یکون کسل میقپه حیاتش میسوزه دردی سر میشه و همون خاطر اگر همون زنش دادی انشالله گویا که همین تیولش کرده در گرد همون دیگه چریده میگرده نه پرابلم هم ایجاد میکنه. ای نظر سیرت پیغمبر هم خوبه انشالله. همون یوشوی را دیده در یوشیش زنشو میتن علاقه میبینی در سین 40-45 سالگی نویره دار شده است. ماشاءالله یا خیلی در 60 رفته از ارزوی نویره میکنه. برای بهتر تیزترش بهتره. اکی بچه مردم یک قویده های 29 هم برای پدر وقتی دوره مستقل نیست. فرزند پدردار مستقل نیست. او که پرو نمیکنه به تشویش های. او برای توجی سر هسته ده. او بودی خونه دون. نه که اگر در 15 و 16 هم که پدرش های سرش رفت بچوله بیا مستقل میشه. این رو جلیده نداره. امرو باید دخترها مثال سالوش میرسد کلام میکنه. ای سبی حکم شهر یکم چیزی نداره؟ نه. سال 6 مشین میرسه 7 مانی میرسه کلام میکنه. بخیره هیچی بکنه. دختر با بلاغت که رسید 100% میتونه شو کنه. هر چی تیزترش با بهتر هم دختر ده. حضرت رسول الله گفت یا علی ثلاث لا تؤخرها. ای علی گفت به سه کارا هرگز تأخیر نکن. الصلاة اذا آنت. یکمش نماز. وقتی نماز شد نماز تأخیر نکن. دویمش والجنازه اذا حضرت. وقتی جنازه را حاضر کردن دیگه تأخیر کردن در کار نیست. جنازه را خوندن در کار. سومش گفت که والایمه اذا وجدت کفرها. دختر وقتی که همکفش یافتی حتما شوش بده. دیدی همین آدم مناسب و موافق اومد
هرچی تسترش بهتره برای همین اگر همین علاج امکانی کلان کرده شد دادن باشه بکنم بله زمانهای پیش مردکا برای عسکری نریم چون خیلی کلان میکردن چکار میکردن بعضش میدان میکرد و نامش اصلا خالیده خالد نیست همین نام اساسیشه این همیشه که نام حضرت ابوبکر صدیق انا عبدالله های عبدالله ابن اسما اما او زمان هم مردم یک کنیه داشتن مقصد با نامشو بیشترش نمیخونن و همون کنیه شو نام گرفتن ابو طلحه ابو ایوب اون یه جایی که ابو اومد پدری فلانی یا همون کسبه و کارش قدی میگرفتن یا نام فرزندش قدی نام اساسیش خالد ابن زید بله بله